تے ساڑا موٹر سائیکل بہت زیادہ بیمار ہے جی، اسی کھڑنا ہے ڈاکٹر کول۔ اے نہ اٹھی سکنا، تے نہ بہی سکنا، تے نہ ہی سئی سکنا۔ ساڑے موٹر سائیکل اج لایا ہوا جی ماسک منہ پر، اسی ہویا ہوا ملیریا۔ نال عوام اتھا آئی رہی ہے اپنے گڈیاں موٹر سائیکلاں نا علاج کرانے واسطے۔ موٹر سائیکل بیمار ہویا، ڈاکٹر آندا، دوائی نہیں دینے پے۔ اچھا۔ سو ٹھیک ہے۔ میرا نام ساڑا تے کوئی رنا سروس۔ ہاں، اچھا، ٹھیک ہے، تے یہ تے سنیک کھلنے ہو نا، اس نی دوائی آنو ہے۔ اے آلی دوائی چیک کرو، تے دوائی دیو اس نی۔ لبھی جاسی۔ دوائی تساں دینے ہو۔ پاپا جی، پاپا جی کتھا رہ گئے ہو؟ دوائی دیا ہے جی، دوائی دیا ہے۔ جلدی کرے، موٹر سائیکل بہت زیادہ بیمار ہے، ایمرجنسی حالت وچ ہے اس ویلے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ تساں تکو جی ساڑے پاپے جائی رہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اج کل لوک گڈیاں کڈنے، کیونکہ بارشاں نا سیزن ہے، تے بارشاں نے سیزن وچ پیدل جاؤ، موٹر سائیکل پر جاؤ، تے کم ہو جانا ہے۔ موسم جیہڑا ہے اج صحیح جھڑاں تے بادلاں تے بارشاں والا موسم ہے۔ تے اج کل اس طرح باہر نکلن کون نہیں ہونا، چھتری کنی تے باہر نکلو، نہیں تے گھر ہی ٹکے رہو۔ باقی ماشاءاللہ تساں چیک کرو جی ساڑا گراں، ساڑا پیارا گراں، کیہڑا گراں جی؟ ہیری بالا۔ اور اس نی تساں بن چیک کرو ہے، بن وی اس ویلے فل ڈیم بنتی وی ہے، بھری وی ہے۔ میں آخنا اس نے وچ دو چار مچھیاں چھوڑی دیاں۔ چلو اے کہ کاروبار تاں ہوسی ہے نا، تساں پتہ ہے دیسی مچھی کتنی زیادہ بکنی ہے، کتنی ڈیمانڈ ہے اس نی۔ پھر دیسی بن ہویا تے دیسی وچ مچھی چھوڑی ہویا تے میرا ماحول ماٹا بنی جاسی ہے۔ پھر آئی جائے چوچے کھانے دا دل نہیں کرن گیا، انہاں چوچے اساں کرساں پرے۔ پھر کیا چلسی ہے جی؟ دیسی مچھی، دیسی۔ باقی تساں تکنے ہوسو جی ساڑا موٹر سائیکل، ساڑے موٹر سائیکل اج لایا ہوا جی ماسک منہ پر، اسی ہویا ہوا ملیریا۔ تے ساڑا موٹر سائیکل بہت زیادہ بیمار ہے جی، اسی کھڑنا ہے ڈاکٹر کول۔ اے نہ اٹھی سکنا، تے نہ بہی سکنا، تے نہ ہی سئی سکنا۔ اگر اٹھی تے بہی نہیں سکنا تے پھر اساں کی اے کتھا کرسی ہے، تے پھر اساں کی وی گھر رکھسی تے آپو وی گھر رہسی ہے۔ اسی ڈاکٹر کول کھڑنا، اس نا علاج کرانا ہے۔ ہن پتہ نہیں اسی بیماری ہے کیا۔ خیر، اسی چیک کرانے آں جی، ڈاکٹر کول کھڑنے آں۔ ہن تک کوئی ایسی نکلنی کیہڑی بیماری ہے۔ فائنلی اس ویلے میں آئی گیا جی میڈیکل سٹور ہے۔ میڈیکل سٹور جیہڑا ہے جی او ایدا پار اتھا جلساں تے پتہ کرساں کہ اساں کی اتھوں دوائیاں لبھی جانیاں یا نہیں لبھنیاں۔ اے میڈیکل سٹور جیہڑا ہے جی او بالکل فریش بیک نے پار سامنے ایدا ہے جی۔ بازاراں جیہڑی صورت حال ہے جی او کافی زیادہ رش آلی ہے۔ عوام تساں تکو نا اتھا کسا جائی رہیا۔ اتھا جسا وی اچھو نا فریش بیک کول، اتھا رش تے ہو ہی جانا ہے جی۔ رش تو بغیر اتھا کہانی نہیں بننی ہے۔ تے باقی آ دیکھو، تساں اتھا پردے نا سسٹم ہی ہے۔ اصل وچ ہونی ہے بارش، تے بارش نا پانی جانا ہے اندر، چیزاں سجی جانیاں، مطلب کہ دوائیاں سجی جانیاں۔ تے اس واسطے انہاں پلاسٹک وغیرہ لائی ہے تاکہ بارش نا پانی اندر نہ جاوے۔ اے اساں ڈاکٹر صاحب سدے جی، اے ساڑے موٹر سائیکل چیک کرسن۔ ڈاکٹر صاحب، اسی چیک کرو، کیا بخار ہے اسی؟ سر جی، ڈاکٹر میں نا، مکینک چیک کراؤ۔ ہاں۔ کیا دیا؟ انہاں بھیجا سر میڈیکل سٹور ہے، جاؤ ہے۔ دیاں گیا۔ اسی دوائی آنو ہے۔ اے آلی دوائی چیک کرو، تے دوائی دیو ہے اس نی۔ لبھی جاسی۔ دوائی تساں دینے ہو۔ ہاں ہاں، اے دوائی دیو ہے۔ اے آلی خالی دوائی دینی۔ لبھی جاسی، نہیں لبھنی؟ چیک کراں گے۔ اے ڈاکٹر صاحب چیک کرسن جی، پھر دوائی دسن، ویسے دوائی نہیں لبھنی۔ اگے اساں ڈاکٹر کول گئے ساں، انہاں اساں کول اتھے بھیجیا ہے۔ موٹر سائیکل بیمار ہویا، ڈاکٹر آندا، دوائی نہیں دینے پے۔ اچھا۔ سو ٹھیک ہے۔ میرا نام ساڑا تے کوئی رنا سروس۔ ہاں، اچھا، ٹھیک ہے، تے یہ تے سنیک کھلنے ہو نا۔ ماڑا بیمار ہے، اس کو ماسک لایا اس منہ میں۔ اچھا۔ تو میں نے کوئی دوائی شوائی دیو ہے، ڈاکٹروں کو لکھی دتی سی ہے۔ اے ڈاکٹروں فون ہی نہ لائی گیا جی۔ پاپا جی، پاپا جی کتھا رہ گئے ہو؟ دوائی دیا ہے جی، دوائی دیا ہے۔ جلدی کرے، موٹر سائیکل بہت زیادہ بیمار ہے، ایمرجنسی حالت وچ ہے اس ویلے۔ تساں چیک کری سکنے جی، رش نی صورت حال، عوام اتھا آئی رہی ہے اپنے گڈیاں موٹر سائیکلاں نا علاج کرانے واسطے۔ ڈاکٹر اس ویلے بزی ہے اور ٹائم نہیں دے رہے، تو او اندر بیٹھے ہوئے۔ تے اے پاپا ہور وی انتظار کری رہے، ڈاکٹر ویلے ہون تاں پھر جاں تے علاج کراں موٹر سائیکلاں نا۔ انہاں نا موٹر سائیکل جیہڑا ہے جی، او وی بیمار ہے، اس نے کن شن کونی ہے، بلکہ سر ہی کونی ہے، کن کتھوں ہے؟ سر کتھے رہیا؟ سر کتھے اس؟ سر، وہ سرجن کول پیا۔ سرجن کول پیا وا؟ ہاں۔ اچھا، وہ آنسو ہے؟ نہ، نہ، وہ فارغ ہوئی جانا، سرجن کول آپریشن۔ اور نواں سر کنسو؟ نواں سر۔ لبھی جاسی ہے؟ ہاں جی۔ پکی گل ہے؟ پکی گل۔ چلو جی، اساں وی پاپے نال ہی آں، دوئے پاپے اساں کٹھے ہی آئے آں۔ تے باقی اور وی عوام اتھا کافی آئی رہی ہے گڈیاں موٹر سائیکلاں پر۔ آنی رہی ہے اور اپنے گڈیاں موٹر سائیکلاں نا علاج کروائی رہی ہے۔ ہلے کرسیاں کڈی گیاں سن تے او وی اتھا ہن آئی رہیاں۔ اے پاپے انہاں کھڑیاں جی، او انہاں کی اتھا لاسن ہے، بندے شندے بیسن ہے ویٹنگ والے۔ ذرا تساں پتہ ہی ہے، ہسپتال ہی آئی جاؤ تے ویٹنگ والے بندے جڑے ہونے جو کافی زیادہ ہوئی جانے، پھر تساں پتہ ہے کھلن دا ہونا کونی ہے، تے بہنا تے پینا ہی ہے نا۔ دوستو، پہلے میڈیکل سٹور پر گئے ساں، اتھوں اساں کی سامان کون لبھا۔ پھر اساں آئے ہاں جی دوسرے میڈیکل سٹور پر۔ اے تاں اساں آئے ہاں جی لوڑیے نے، اتھوں اساں کی سامان لبھا، اتھوں اساں سامان گھندا۔ ہن سامان اساں نے ہتھے وچ ہے جی، تے ہن دوسرا اگے ڈاکٹر کول، تے اے سامان جڑا ہے جی، او انہاں کی دساں، تے پھر او اگے اس نا علاج کرسن۔ تے اتھے اساں رش نی صورت حال چیک کری گھنو جی، شام نا ٹائم ہے، تے ہن بازار جڑا ہے جو آلموسٹ ہی خالی ہونا پیا، کوئی بندہ اساں کی اتھے نظر کونی آئی رہیا۔ جڑا نظر آئی رہیا، او وی شاپنگ کری تے گھر جائی رہے۔ ذرا نیرا پئی گیا تے گھر والے وی نہیں پچھانن گے کہ کون آ گیا جی اتھے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ کیا حال ہے؟ مسواکاں ماری رہے ہو؟ ٹھیک ہے جی، باقی ہن موٹر سائیکل جلنے ہیں جی ڈاکٹر ہوراں کول، اس نا علاج کروانے۔ جی ماڑے دوستو، فائنلی ڈڈیال شہر چوں نکلی تے اس ویلے میں آئی گیا جی زمان چوک۔ اے ماشاءاللہ اساں چیک کرو جی زمان چوک نا ویو۔ اتھا تاں آئے ہاں اساں، پر پے گئی آ رات۔ اساں تکنے اساں اتھا عوام لائٹاں شائٹاں بالی تے اگے پچھے جائی رہی ہے۔ چوک اس ویلے خالی ہویا، کچھ عوام ادھر جائی رہی ہے، کچھ عوام ادھر جائی رہی ہے، پر اساں جا جانا جی، او ادھر جانا ہے، سیاخ روڈا پر جانا جی، کیونکہ اساں آئے ہاں خادم آباد والی سائیڈ سوں، تے پھر اساں ادھر جانا ہے، اور کدھر جانا بھی نہیں ہے۔ تے ڈاکٹر صاحب نے ٹائم دتا سی ہے شامی نا، کیونکہ او جڑے بہنے ہیں جی، او شامی بہنے، صبح سویلے دیہاڑی نہیں بہنے۔ اس واسطے اساں کی جانا پیسی ہے پھر ادھر اگے، کیونکہ ہسپتال جڑا ہے جی موٹر سائیکلاں نا، او ادھر اگے آیا۔ پھر اساں کی اس روڈا پر جانا پیسی ہے، اس ہسپتال جانا پیسی۔ پھر جائی تے ساڑے موٹر سائیکلاں نا علاج ہوسی ہے۔ ہن اگے ویکھو ہے ساڑے موٹر سائیکلاں نا علاج ہونا ہے یا نہیں ہونا ہے۔ ادھروں اساں کی پاروں کوئی آواز لگی ہے، ویکھنے آں۔ ادھروں اساں کی کچھ آواز ماری ہے، مطلب کوئی جاننے پچھاننے والا بندہ ہوئے، کوئی خدمت ہی کری ہوئے، پر حالات کو لگنے کوئی خدمت کرسی اتھے۔ ماشاءاللہ۔ میں اگے جائی رہیا، گھر بھلی گیا سا اپنا، تے میں پتہ کراں۔ ہاں ہاں، اور سناؤ؟ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ مہربانی۔ اور جی؟ اے اساں تکو جی دکان، موبائلاں نی دکاناں پر پکوڑے لبنے پے۔ ہاں، بالکل۔ اور؟ پاپا پکوڑے بیچنے ہو؟ موبائل۔ موبائل بیچ، عوام نی خدمت کری رہے۔ خدمت، خدمت۔ اور سناؤ؟ اے نکے نکے روڈ کھلتے ہیں، پکوڑے تے۔ کدھر کھلتے پے اج؟ اے زمان چوک ہی کھلتے ہیں، تساں انٹرویو تو پورا ہی کرنا نا اپنا۔ اساں تو ہی پورا کرنا ہے، تے میں ہن پکوڑے کھاؤ ہے، گمانیاں نے ہوسن نا، کراچی والے۔ ادھر چھوڑ نا، اٹھو۔ اے نہیں اٹھنا۔ اٹھ، انٹرویو دے۔ وہ دے نا دکان کے۔ تعارف تاں کرائی رہا، تعارف ہی نہیں کرانے پے تے۔ یار، اٹھ۔ اٹھ نا، میں سچانی نہ رہنا نا، یہ بات۔ اچھا، سچانی نے جی، ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا ناں ہے؟ طارق علی۔ طارق؟ جی۔ اچا بولو، آواز کونی اچھنا۔ اصل شور اتنا ہے اتھے۔ طارق علی۔ دکان اپنی ہے؟ جی۔ کتنے ٹائم سوں؟ تقریباً 2 ہفتے ہونے چاہیے۔ 2 ہفتے؟ جی ہاں، میں کھانا پھر تو میں پارٹی بننی ہے اتھے، چاچا۔ اے نہ پارٹی ہونی بننی، پارٹی پرانی ہوئی گئی۔ اساں تو نویں ہاں، چاچا۔ اے پتریا نکا جناب سچانی تو، بھائی لیاقت ہوراں نا۔ ٹھیک ہے۔ تے اے دوستاں نال اے رکشہ بھی چلانا سی پہلے۔ ٹھیک ہے۔ رکشہ ہی چھوڑیا، بیچی۔ صحیح ہے یار۔ شوق پہ اس موبائلاں نی دکاناں پر۔ تے میں بھی اس کی آخیا بھائی ٹھیک ہے، دوئے رلی تے کم کرو۔ اے بیسیکلی سال ڈیڑھ 2 سال ہونے ہیں دکاناں۔ بیسیکلی دکاناں پر سافٹ ویئر، ہارڈ ویئر کیا سسٹم ہے؟ یہ بہت اچھا ہے۔ دکاناں پر کیا ملسی ہے؟ سافٹ ویئر، ہارڈ ویئر دوئے؟ ریپیئرنگ فون ہر چیز ہے، مطلب چارجر، ڈش۔ دکاناں نا سامان وغیرہ، موبائلاں نا سامان وغیرہ بھی لبسی ہے۔ سامان وغیرہ بھی۔ تے دکان نا ناں کیا ہے؟ کوئی ناں بھی رکھیا نے، کونی جا رکھیا ہے؟ ہاں، یا کوئی رکھیا، سیدھا سیدھا ہی آ جائے۔ اچھا، پرانا ہی ہے۔ پرانا۔ اچھا، پرانا ہی ہے۔ ہاں، اچھا، پرانا ہی ہے جی۔ نواں اسی کرسن، کدوں کرسو اسی؟ جی؟ نواں کدوں کرسو اسی؟ نواں اس کی بس تھوڑے تھوڑے جے کرنا ہے۔ انشاءاللہ بہتری ایسی ہے، گھبرانا نہیں ہے، گھبرانا نہیں ہے۔ شہر چ آئی گیا، گھبرانا پھر۔ بالکل گھبرانا نہیں، گل ہی نہیں۔ ٹھیک ہے۔ ہن پریس کانفرنس کرنے جی، اے جڑی ہے رشوت کس طرح ختم ہوسی؟ میں کہا جی ڈانگاں نال، انہاں تیمنے سٹے جائے، تساں کبر جاؤ، ختم ہی ختم ہی۔ اے اصل وچ ہسپتال ہے جی موبائل والا۔ اگے اساں موٹر سائیکل دئی آئے آں اپنا۔ پیچھے کھالا، پٹیالہ، ہسپتال ہے۔ پیچھے کھالا ہے۔ موٹر سائیکل والا۔ اتھا جڑا ہے جی، موبائل سا آنو ہے تو اساں نے موبائل جڑا ہے جی، او ٹھیک ہوسن ہے۔ انشاءاللہ۔ انلاکنگ وغیرہ بھی ہونی ہے؟ انلاکنگ۔ ان لاک کرانا ہویا ہے۔ بالکل، بالکل۔ پورے ڈڈیال تو پھری رہا تھا، اس ویلے میں آئی گیا جی ڈاکٹر صاحب ہوراں کول اپنے موٹر سائیکل نا علاج کروانے واسطے۔ ڈاکٹر صاحب شروع ہوئی گئے۔ اے ہے ہے، سب سے پہلے تو منہ ہی انہاں کھولیا اس نا۔ اللہ ہن خیر ہی کرے، پتہ نہیں اساں وی سامان پورا آندا یا کونی آندا۔ اے ہن ڈاکٹر صاحب پتہ کرسن، پھر باسن۔ ڈاکٹر صاحب، سامان ٹھیک آندا میں؟ چیک کرسن تے ٹائم لگسی ہے۔ اس نیاں ناراں جڑیاں ہیں جو ہن کھولی رہے، ناراں کی لائی رہے جی، اس نا آپریشن کری رہے۔ خیر، اساں اس نا آندا سی ہے۔ او ہے تے انہاں ٹیبل پر رکھی گھندا۔ تے باقی ایک ہور چیز آندی سی ہے، او میں بائی اگوں جائی او کرساں، او وی دیساں انہاں کی، او وی لاسن ہے۔ اس چیزاں نا وی پتہ لگا سی، بعد ہی لگا سی ہے۔ او جی چیز ہے سی نا جی، او سامنے سی ہے۔ اصل وچ ساڑا راتی موٹر سائیکل لگی گیا سی منجھی نال، منجھ کالی ہونی، اپروں نیرا، تے نہ منجھ دسی تے نہ نیرا دسیا۔ اسا موٹر سائیکل نال لگا، اس ویلے آواز اساں کی آئی ہے کراکڑی، تے فیر پتہ لگا کہ موٹر سائیکل لگی گیا۔ فائنلی اساں چیک کرو جی، ڈاکٹر صاحب لگی گئے، اوزار انہاں اپنے چائی گھندے، تے موٹر سائیکل نا انہاں آپریشن شروع کری گھندا جی۔ واہ جی واہ۔ سب سوں پہلے تاں اس نی بریک چینج کری رہے۔ او بس نا اتھا نویں، پرانی جیڑی ہے سی نا جی او بھجی گیا۔ باقی اس نا ہیڈ ہی نہ لایا۔ ہیڈ وی اتھا نواں لگسی تے باقی اے معاملات کری کے نا فیر تساں کی ملنا۔